ہسٹری میکر بلوچی۔ دروت و درہبات۔ شرمندیں چاروک گوشداروکاں، منا اسحاق خاموش۔ ہر ہند و جاگہ نشتگ ات، وش و دراہ و سلامت بات ات، امروز بہاراں بات ات، گم و گڑتی مگندات ات۔ شرمنداں، مرچی ما گپ جنیں نوبل داد ءِ باروا کہ گوستگیں روچاں یک زالبولے ءَ بزاں اینی ارنکس ءَ اے ایوارڈ یا داد نوبل پرائز کہ رستگ ات، آئی ءِ بابت ءَ گپ جنیں۔ اینی کہ استیں ہا 1 ستمبر 940 ءَ فرانس ءِ شہر لیلیبون ءَ یک کچگے ءَ ودی بوتگ ات و آئی ءَ کہ استیں وتی زندحال یا سرگوست کہ استیں نبشتہ کتگ اتنت۔ و اے اولی رندے کہ یک زالبولے ءَ آئی ءِ سرگوستانی سرا نوبل پرائز دئیگ بوتگ۔ اگاں نہ چد و پیسر کہ نوبل داد دئیگ بوتگ، آ آزمانک، ناول یا دگہ لبزانکی کہ استیں شاہکار استاں، آہاں دئیگ بوتگ۔ اے یک نبشتانکے کہ مئے ورناہیں شاعر، نبشتہ کار وسیم وارث ءَ نبشتہ کتگ۔ و من آئی ءَ واناں، شریں جوانیں معلومداری، من لوٹاں کہ آئی ءَ گوں شما شیئر بکناں کہ آئی ءِ سرحال ایں نوبل داد گروکیں زالبول اینی ارناکس۔ شرمنداں، لبزانکی دنیا ءِ سیل کنگ ءِ وھدا شعر و کسہی لبزانک، فکشن ءِ ہمراہی ءَ منا چونائی ءَ نبشتہ کار و لبزانکارانی وت نبشتہیں زند گوستانی وانگ سک وش بوتگ ات۔ پرے ہاترا ہر وھدا منا انچیں کتابے کہ رستگ ات، من زرتگ ات یا دگہ جاگہاں دیستگ و وانگ ءِ جہد کتگ ات۔ چوناہا چوشیں چیز منا دوست ہمے واسطہ بیتگ انت کہ وانگ ءِ وھدا زند ءِ لہتے زباری و واقعہ انچیں بیتگ انت، سما کپتگ کہ پلاں چیز و نابودی و نزوری و شری وڑے نہ وڑے ءَ منی تہا اوں است انت۔ اصل ءَ ہما زندگوست کہ منا سک اپیل کتگ ات و چہ تہا سرینتگ ات، آ امرتا پریتم ءِ رسیدی ٹکٹ ات و ہرچی کہ دیما گوستگ ات، آپ بیتی، پاپ بیتی کہ آ ساقی فاروقی ءِ نبشتگیں، جوش ملی آبادی ءِ یادوں کی برات من ونتگ ات۔ یکے و ساقی ءَ جاگہے نبشتگ ات و دل بجینتگ ات کہ ہشکیں دروگ انت۔ بلے ٹالسٹائی کی آپ بیتی، گورکی کی آپ بیتی، جو رہی سو بے خبری رہی، ادا جعفری ءِ، آزادی کی شاہراہ پر روتاک توار ءِ تہا قسط ءِ سرا آ شنگ بوتگ کہ نیلسن منڈیلا ءِ یاد اتاں۔ یادوں کی بازگشت نجیب محفوظ ءِ کتاب انت۔ یاد ایں پابلو نرودا کہ اے رجانک بوتگ مئے لبزانک ءِ تہا، مطلب اردو ءِ تہا گیشتر رجانک بوتگ۔ یادوں کے دریچے، رفیع الزمان زبیری، منی زندگانی نامک، اے منیر احمد بادینی، منی زند ءِ سرگوست منیر احمد بادینی، موت کی سکون سیمون دا بووار، ایشی ءَ باز قسط نبشتہ کتگ، بلے آ منی دیما نہ گوستگ انت۔ یاتانی دریا چول جنت، غنی پرواز، ہنرخ بال ءِ آئرش جنرل، آندرے ژید ءِ دی وائٹ نوٹ بک، ہمے حساب ءَ ہوزے ساراماگو ءِ اسمال میموریز و بورس پیسٹرناک ءِ I remember انت۔ چوناہا اے کتابانی نامانی گرگ و شمارا آ کتابانی بابت ءَ گوشگ، آئی ءِ مول مراد ہمیش انت کہ زیکیں روچ ءَ کہ نوبل داد گپتگیں زالبول اینی ارناکس کہ یک انچیں نبشتہ کارے کہ آئی ءَ تہنا وتی زندگوستانی کساس 10 ءَ چہ برز کتاب نبشتہ کتگ و آ اولی نبشتہ کار انت کہ آئی ءَ تہنا ہمے درشانداب ءِ جوانی ءِ حساب ءَ اے داد دئیگ بوتگ۔ منا ذاتی صورت ءَ باز وشی بیت کہ ہمے زندگوست رنگیں درشانداب ءِ نبشتہ کارے ءَ بازیں چیزے پہ وانگ ءَ رسیت۔ مئے گورا چوناہا دنیا ءِ مزنیں نبشتہ کار آسانی ءَ اتک نہ کن انت و ما پدا اینچکیں پہمیدگ و وانندگ نہ انت کہ مئے رسانک و نگاہ گوں ایدگہ دنیا ءِ نبشتہ کار و آیانی نبشتگینانی سرا شریں وڑے ءَ بہ بیت۔ پمیشکا من پیسرا اے لبزانکار بزاں کہ اینی ارناکس ءِ بابت ءَ اش نہ کتگ ءُ زکی کہ اے زالبول ءِ نام ءِ داد جار جنگ بیتگ ات، تہ شوہاز کت ءُ آئی ءِ بابت ءَ کم ءُ باز ونت۔ اینی ارناکس 1 ستمبر 940 ءَ فرانس ءِ شہر لیلیبون ءِ یک کوچگے ءَ نارمنڈی ءَ ودی بیتگ۔ بنداتی وانگ آئی ءَ وتی ہند ءَ ونتگ ءُ رند ءَ پدا روین یونیورسٹی پیرس ءَ فرانسیسی لبزانک ءِ تہا ڈگری گپتگ ءُ پدا 1966 ءَ بگر دانکہ 1977 ءَ رودرتکی فرانس ءُ پدا پیرس ءَ ڈن سیکنڈری وانگجاہاں فرانسیسی زبان ءُ لبزانک وانینتگ۔ 977 ءَ بگر دانکہ 2000 ءَ آ انسجمنٹ فار کارسپنڈنس پروفیسر ءِ اگدہ ءِ سرا بیتگ۔ اینی ارناکس ءِ اولی کتاب کلینڈ آؤٹ انت ءُ آئی ءِ آدگہ کتابانی تہا چو کہ کلینڈ آؤٹ ءِ من نام گپت، ایکسٹیریئرز، پریجمنٹ اراؤنڈ پلپ، فروزن وومن، happening, remain in darkness, remain in darkness, means palace, possession, simple پیشن، اے وومنز اسٹوری، دی ایئرز ہوار انت۔ اینی ءِ داد چوناہا آئی ءِ جتاہیں درشانداب، کسہ ءُ یات نبشتہ کنگ ءِ ہواریں تکنیک ءِ سرا ءُ وتی زند ءِ ہر رنگیں بنگپانی نہ ترسی ءَ گوں نبشتہ کنگ ءِ سوب ءَ رستگ۔ اے باز گران انت کہ یک نبشتہ کارے وتی زند ءِ راستیاں نبشتہ بہ کنت۔ ہما کچلیں راستی کہ آ لس مہلوک ءَ ہراب لگ انت، آ سرپد بیت کہ اے گپ نبشتہی رنگ ءَ کتابی دروشم ءَ دیم ءَ آہگ نہ لوٹ انت، بلے اے زال ءَ نبشتہ کتگ انت۔ من کسانیں جہدے پہ شما آئی ءِ زندگوست ءِ نمونگیں کسہ یے ترینگ ءَ کتگ کہ نام انت ئے پریگمنٹس اراؤنڈ پلپ ءِ ہمراہی ءَ۔ نوں اے آئی ءِ نبشتہی ہما کہ دروشم ءَ آ وسیم وارث ءَ رجانک کتہ، آئی ءَ بچار ات، آئی ءَ گوش دار ات چی گوشی۔ آئی ءَ منا بازیں وہدا وتی نمدیانی تہا وتی واہش ءِ بابت ءَ نبشتہ کتگ ات، بلے یک بیگاہے ما ہمے فیصلہ کتگ ات کہ ما یکجاہ گوازینیں۔ آئی ءَ گوں ترسینوکیں نگاہاں منا چارتگ ات۔ ترندیں گالواراں گوں ہبر کنگ ءَ آئی ءِ سرا شک کنگ نہ بیتگ ات، پرچا کہ آ یک نودربرے ات ءُ منا چہ کستر ات ءُ من نبشتہ کناں۔ باسکوپے ءَ تامرے ءِ چارگ ءَ پد مئے دست یکے دومی ءِ سرا اتنت۔ من آئی ءَ را ڈرنکے ءِ سلاہ جتگ ات۔ ما مونسیورلی پرنس ءِ یک ہوٹلے ءَ شتیں۔ من نہ زانگ ءَ اتاں آئی ءَ گوں مہر بہ کناں یا اناں۔ چوناہا مئے نزیکی ءَ اینچو وہد گوستگ ات کہ ما یکے دومی ءَ بزانیں۔ آ منی دیم پہ دیمی ءَ نشتگ ات۔ منا گپ ءَ چارگ ءَ ات۔ مئے ٹیبل ءِ کشی وار ءَ بازیں جنک ءُ بچک کرسیانی سرا نندوک اتنت۔ ہوٹل ءِ جنکیں ویٹر نیم برہنگیں گداں گوں مئے ٹیبل ءِ دیما گوزگ ءَ ات۔ آ وائن ورگ ءَ ات ءُ من تہنا جوس ورگ ءَ اتاں۔ اے یک انچیں ساہتے ات کہ مردم ءِ کر ءُ کش مانادار گندگ بیت، پرچا کہ انگت ءَ ہچ نہ بیتگ ات۔ بوت کنت ہچ نہ بیت ہم۔ وہدے ما ہوٹل کہ یلہ کت، من آئی ءَ را وتی لوگ ءَ آیگ ءُ دگہ یک ڈرنکے ءِ سلاہ جت۔ آئی ءَ دمان ءَ منت۔ من انگت ءَ زانگ ءَ نہ اتاں کہ آئی ءَ گوں مہر بکناں یا اناں۔ اصل ءَ من وتارا وہد دئیگ ءَ اتاں کہ اے بابت ءَ انگت ءَ بہ جیڑاں۔ ہمے یکیں ساہت ءَ کہ من آئی ءَ را لوگ ءَ آرگ ءَ اتاں، من ءَ وشوں بیتگ ات۔ گاڑی ءِ تہا ما نوکیں سوتے پر کتگ ات۔ گیر مان کنگ ءِ وہد ءَ منی دست مدام آئی ءِ لنگاں لگتگ اتنت۔ کمرہ ءِ تہا ما ہر دو جتا کرسیانی سرا یک دومی ءَ چہ کمو گستا نندوک اتیں۔ بے گپ ءُ تران ءَ اے منی سرا ات کہ من بکنزاں یا بندات بکناں۔ ہچ نہ بوتگ ات۔ او راستی ءَ منا کنگی ات۔ چوناہا من نہ جیڑتگ ات کہ منا چے کنگی انت۔ من تہنا ہمے جیڑتگ ات کہ منا چیزے کنگی انت۔ من وتی کرسی ءِ سرا پاد اتکاں، آئی ءِ نیمگ ءَ شتاں۔ او آئی ءِ میداناں سمارگ بنا کت۔ آئی ءَ وتی سر منی بدن ءِ نیمگ ءَ چکت ءُ منا امبازی کت۔ منا سما بیت کہ چیزے منی گداں جک بیان انت۔ گوں طاقت ءُ زور ءَ مانا کنان انت۔ ہما بیگاہ ءَ آئی ءِ روگ ءِ دومی روچ ءَ پد ما شپے ءَ یک جاگہ بیتیں۔ آئی ءِ بدن ءِ رژنائی ءَ ہما ساہت ءَ آئی ءِ درائیں اعضا اولی رند ءَ من برہنگی ءَ دیست انت۔ مدامی وڑا بیان نہ بوؤکیں ساہت رند ءَ کنڈم ءِ مان کنگ ءَ کہ سک کسان بیتگ ات، من پدا وتی ہیالان اتاں۔ منی دست آئی ءِ مودان اتنت، بلے انگت ءَ ہچ نہ بیتگ ات۔ اے اشارگانی یات ہر چیز ءَ چہ دیماتر انت۔ منی تہا یک دلی مہر ءُ مدامی وشی ءِ مارشت اتنت۔ اے پہ من انچو دلکش اتنت، انچو گوشئے نبشتہ کنگ۔ یک کتابے ءِ اولی سترانی وڑا گوشئے یکے دنیا ءِ نیام ءَ بیئیت یا یک کسہ یے ءِ دروازگ پچ بہ بیت۔ اے من انچوش پیش دارگ ءَ ات، گوشئے یک زالبولے ءِ واستا بے لج ءَ یک مردینے ءِ بدن ءَ اولی رند ءَ چون دست جنت۔ ما اکتوبر ءِ یکشنبہ ءِ روچ ءَ مہر کتگ ات۔ من وابجاہ ءِ سرا ایر کتگیں عکسکاری ءِ تاکے ءِ سرا دراج اتاں۔ آ اصل ءَ ہما عکس ءَ لوٹگ ءَ ات کہ مئے دوئینانی نہ دیستگیں چیز ہوار اتنت۔ رندا ما دوئیناں ہما تاک ءُ تہاریں عکس ءِ نیمگ ءَ چارت۔ ما یک جنینے دیست کہ آئی ءِ دیم ءَ را آئی ءِ بلائیں دپ ءَ پلکتگ ات۔ آئی ءِ بدن زرد ترتگ ات ءُ بے رنگ ات۔ یا بیت کنت بتی ءِ روژنائی ات یا روزرد ات۔ ما حیران اے ہاترا نہ اتیں کہ ما ساری ءَ اے بابت ءَ زانتگ ات۔ ما اجکہ اتیں پرے ہاترا کہ دگہ مہلوکاں ہوں انچو کتگ ات۔ دومی روچ ءَ آئی ءَ عکس ءَ را فریم ءَ کت ءُ وتی کمرہ ءِ دیوال ءِ دیم ءَ درنچت۔ ما یکشل ہمے وڑا دو یا سے ماہ کتگ ات۔ اے یک مزنیں وشی ءِ مارشتے جوڑ بیتگ ات۔ ہما جذبگ ءِ نقش ہر چیز ءِ سرا آسر نہ ات۔ اے یک شوہازے ات کہ انگت پشت کپتگ ات۔ ما روچ ءُ وہد ہما تاک ءِ چکا نبشتہ کتگ اتنت۔ اے یک ازمکاری ءِ وڑیں چیزے ات۔ نبشتہ کنگ ءُ مہر کنگ۔ من مارت کہ مئے نیام ءَ یک المی ئیں نزیکی یے است انت۔ من ایشی ءَ بیان کت نہ کناں۔ من تہنا ہما ساہتاں کید کت کناں، وہدے اے گیش پدر بنت گوں منا۔ اینی ایرناکس ءِ اے دگہ بازیں یات ءُ مہر انت، باید رجانک ءُ دیما آرگ بہ بنت، تانکہ میان استمانی لبزانک ءِ ساچشت ءُ لذت ءُ وشی ءِ شہمے ہوں پہ مئے وڑیں نابودیں وانوکانی کرا ہوں سر بہ بیت۔ سلامت بات ئے، تا آؤکیں مراگش ءَ اسحاق خاموش ءَ موکل بدیت۔ پاکیں ہاوند ءِ میار بات۔ History maker Balochi.